ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አመ እስራው ተስዑለት ሀሳስ በዛቲ ዕለት ኮነ በዓለ ልደት ክቡር አብይ ቅዱስ ወልዑል እምኩሎን በዓላት ዕለተ ልደቱ ለእግዚእነ ወድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እምቅድስት ድንግል ማርያም እግዝእትነ ሓደ አምላክ ብዝኾነ በአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ስም ዕለት 29 ታኅሳስ በዚ ዕለት እዚ ክቡርን ዓብይን ቅዱስን ልዑል ዝኾነ ካብ ኩለን በዓላት በዓል ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወለደሉ እዩ። اسم أبوين ممهران بيت كريستيان تسنأو بمكرم كما يقولوا بقال لدات قدست بكليت لدات اسم لدات بدهاري تليليت عام إسراء وسمن ومعال إسراء وسوى يكون بأوجمين سدست بيت آمت يكون بقال لدات عام إسراء وسمن بمعالت ولا إما كان بأوجمين همست يكون بقال لدات عام إسراء وأنت عزز وسر كما يتكبر بقال لدات كور سبعات بكليت إلات بار أبوتات ممهران على 28 على 29 نخبر كأزو كلو أقومي شد شخص كون كلا على 28 تاني خون الله أقومي حمش تاخد كون كلا جن على 29 لعل كله بعلات كوينو خبر عزيزهم وأنت بعلات دات كور سوالات يبي وانجيل قدوس وانجيل كبر لبعلات كم زوالو نزب على الدات وتولد أجزي يسوع ببيتلهم زي هدا بموال هيرودس نجوسنا هو مسجلان إن بهرت صباح وبسه است يروسالم إن زي ودو عيتها اللو زتولد نجوس أيهود اسم رئينا كوكبا زياهو بمسرق ومسعينا كما نسجد لطو كاب بيتلهم قويتا زمن هيرودس نجوس مستولدا كاب مبرع زمسو طيبان مسجلان سوا سجل مالتيو ناب يروسالم مسيوم تزتولد نجوسنا أيهود بيلو كخبر رئينا تملكتنا مسينا لنا خم مبرع عد موخن سجدوا لولو اسم قلو سبع سجل امزمدو لبلعم وقلو اللي أقوى كواكبته وهالله استمسحفه واستمسحفه لبلعم كما هالله يتولد نجوس أيهود اسمه وقتو بعالم يبيك وكابي سرق كم يقوى نجوس إسرائيل بارزياتهم أزمارنا يبلعم يمزنا ورمو أفت مسحفتهم كوخب خاب مبرعوتي خابئ قدما نجوس إسرائيل كم زركب زبلون يفلطونا بارو وأجزاء بهر مهاري بجنته على بهم وأصحابهم بزي أمن وتو اسمه منتو أكابيان كواكب وكسات لهم زين تكوكا وسوري وتفسو اسم رأيه هو ولوت أم كواكب ببزو مكفل تسمع وأوتو تمثل بدنجل أنت تحقق في أنا بارزياتهم أجزاء بهر خجل صلهم دليو كخف فليز ولا إخافتن كواكبتي هسان تحققت تمثل زلاتو نسو تختي لهم كدو وأوتي هاور بمعات ويتهبأ بليلت وسوي تراكو مثل سب يتهبأ وسوي قوم يتكست لهم بكاله ليتي نتحاب قطر النبر هلهم زخيل فليز نبر أيو سبك مصم كلون يحب أيز نبر أيبر وأوتمو سوا بصحي يروسالم تهابا منهم وأتوا كوهازن فرفادا ويأمروا زي جبروا وأمزبوا وست يروسالم وتسألوا بأن تزتولد والقوم لأمنتو سبوا 3000 ونقستاتهم 3 ولا الأحد نقصبهم باب 1000 سراويت بعربي يروسالم ساعته وقنت خوخب تفلي وموفر تجنقوا ملكت زهوم 3 آنو بزحات يوم زنوروا 3 نقصات لا أخوان برا ألافات زخون سراويت تختلهم ومنوروا مو وسمي هيرودس نقص دنقات وتهاو كوكل يروسالم سليه واستجابوا لكلهم لك أنا كهنات وصحفت هزو وتسألهم ويبيلو بآيته يتولد كريستوس ويبيلو ببيتلهم زيهدا اسمه كما هو صحف بنبي هيرودس تجنقا خمس زبالة نقوس دمس يلونا تملك أنا كهنات أكيو حتتهم ما بيك يخولد كريستوس انتبالهم بيتلهم نا يهودا يلوم النبي أبتني تصحف لهم ويلوم نجروا وأنتني بيتلهم مدر إفراط اتهاتي من جست يهودا اسم أمنيتي واتسنقو زير يوم لحزب إسرائيل بيتلهم كان مدر إفراطا أيتتحاتن كافتم نجستيات كافتم مدر يهودا أيتن السنة خنسخي كاباخ نقوس كوات يمون حزب إسرائيل زير يوم زبل بتنوي تناجر يمو بزبل نجروا وأمزت أو هيرودس لسوا سجل سميته وتتأيك منهم موالي هو بزا استرأيهم كوكب تخوخم خمعة جميرو زتملكتكم وإيلو حتتهم لتم سوا سجل هيرودس بنوينهم أتأميو حتيتو وفنهم حبابة لهم
ويبيلهم حاويركم تسألوا طيقة بأنت وقت هتسان إن كما ركبكم وجب وحاوي وزينوني كما أنت أنا هي وأسجد لوتو سميهم مهاب نجوس هرو ونهور كوكب زريو مسراق مرهم واسكسوا بعصهم بيتلهم وقام مللت بقات هبها الهتسان بقر خيلومو سجدكم اللوز زل خلتات مسفلتكم مرميركم ماتيخم بزي حرفو نجارني أنا ونخد يخصاد ودلويلو لأخم ساتن خاو تفليم مسكدو كوخب ترأي ممون السدما وسيدون أفتي محدار إنساس زنابورن أو توهم وسدوم أفتت أنزل له وريوم كوكب تفسه أبي فسها ويوم بيت ركوا ولا هتسان مثل دينجل مريم أمو وورك وسجدوا لتو أرهم زاجبتهم وأولتو أمها ورك كربي وسهينا مسوات خوخب ترأيهم تحقشهم أزي حقوس تسمعهم عمل كتير ما نفتت أنزل له وسدوم نفت أو مسكدو دما مساعته نتهزانن دنجل مريم أديون ودي رخوهم ودي قام سجدوا مزاجبتهم تو أم هذا حازلون خفيتهم ورقي كربي سهين أتان زمساسلو أقربوا وفق على እግዚአብሔር መጽኡ ዮሴፍ ወግዝእትነ ቅድስት ድንግል ማርያም وصانني اغزي يسوع بايتي الات بانت زركبهم لسوا سجد اسم اغزينا يسوع كريستوس لوت سبحات يتحصنا زانبل بنازريت وكون لوت موالفهم مزتولد كديتو عامات ورك ابو بانت منغستو وطانا ابو اسم املاكوتو ولتو كنتني وكربي أو تأمر تموتو مهيوي ونجرهم بهل كما يجو هذا هيرودس وأنت خالق فنوت جو أتوا بهرم وكونوا سبا كانوا وأواديان بأنت أستريتو لأملاك بسجا بت مسمات توركي نمنجستو تعطان أملاخنتو خم قدما خنت اللو أيمو تكربي دما نتمر تموتو إلهم أغريو ملو بحلم دما برأي نابهيروس من قد خيت خلو بخالي من قد خيلو زبل ملختي بصحممو عدوم بتستوهالو بخالي من قد غيرهم تمليسهم كدو امبار املاح كم استولدون اواج ነገር تخونو مخال عدوم ناي بسرات قال تزارب تخونو وذات اله بزب انت ها تنبي ኢሳይያስ ነብይን ዘይም نحو دنجل ጸንስ ወተወለደ ወልደው ተሰሚው አማኑኤል ዘበትርጓሚው እግዚአብሔር ምስሌነ በዛዕባ ዛዕለት እዚ ነብይ ኢሳይያስ ውን እንሆ ድንግል ጸንስያ ወድውን ክትወልደያ ስሙውን አማኑኤል ኢላ ጽውዓ ትርጉሙ ውን እግዚአብሔር ምሳና ኾይኑሎ ማለት ይሉ خمس ተነበየ ወበንተ ዛቲ ቅድስት ድንግል ተነበየ ሕዝቅኤል ነብይን ዘይብል ወይ ቤለን እግዚአብሔር ዛቲ አንቀጽ እጹታት ነበር ወይ ትትረሃው ወአልወ ዘይበው እንተ ህየ እስመ እግዚአብሔር አምላከ እስራኤል ይበው እስቴታት ነበር እጹታ ሕዝቅኤል ወስለ ቀዛ ቅድስት ድንግል خمزي ليو እግዚአብሔር ከምዚ ብለንሎ ዛ በርዚአ አይትዓጽያ ትነብር አይትخفتንያ خالئونያ አትናባ ሓደ እግዚአብሔር አምላክ እስራኤል አቺ ይና ውሽጣሙ በዕጾታያ ትነብር በለኒ ዝብል ትንቢት ስለ ቅድስት ድንግል ማርያም ድንግልና ዘላለማው ድንግልና ወን ተዛሪው እዩ ወዳንኤልኒ ነብይ ወሪኢኩ በራኤል ሌሊት ወናሁ መጻ አብይ በደመና ሰማይ ከመወልደ ጓል እመሕያው وبصح هذا باليوم وأقربوا وكرمه وتوهبلتو مكنان زلالم وكبر ومنجست وسلطان وكلهم أحزاب وهزوا وبهاورت ونجد ونجست كأنه لتو ومكنانني مكنان زلالم ومنجستو زي هلك ويمسن دانيال ون بتنبيت رأي رأخو إلو بلايتي خامزي زبل عبي بدمنا سماي خم ود سب زمسل زمصرخو ناباي نابلي زمن دما اقربمو اب قدميو انتي تواهيو سلطان تواهيو خبر تواهيو منግስት تواهيو كلهم احزاب حزبي عدتات كلهم ነገዳት كلهم ነገስታት نو خغزول يوم ناتو مجزاتي ناتو نقسنا ناتو لعلواينت دما فرادنت دما نزل عالم يخون منغستونا يحلقن ايطفنون زبل تنبيت تنبيو نبر دانيال
وكأبي إساياس اسم እግዚአብሔር አሰርአይሊተ ወአንጦላ አመንጠላይተ ሥጋ ዘከማየ وكأبي زهلون إكبر سماء حديثة ومدر حداثة ويبي كأبت وتصبت امسر رأسي ويأرق تجي منيها باريسا ياسون بتنبيت ناغير ايو مغارج جار اخو تغلص الله دما حدش سماين حدش مدر نور اخو كم اول مليسو كبترسي كابسي غندسي بترخت وصيا زبل خابسر سي بترخت وصيا زبل ون تزاربا وأدي باسم حسان تولى لنا ولد توهب لنا ذا سلطان ودي بمتكفتو يسمى اسمه أبي مكر أبا عالم وملأك سلام خمزي ونيلو تنبي تزاربا حسان تولى لنا ودون توهبنا سلطانو أب ما أقرؤ ينا يوعل يوم مالتي سمو دم عبي مخرز الله نا عالم نقوس نا عالم أبو نزل عالم أبو نايزل عالم أبو ناي سلام أملاخ تباهلون زتصواعيو إلو ناي سلام حلقة تباهلون كتصواعيو زبل مالأختي تنبيتون تزاريب إيو نبي إساياس إرمياس نيبي كما زي يبي እግዚአብሔር وبوقت موائل أكون برهان لداوت ويرسي فتحة وارتعة بوستمر ويادهنهم እግዚአብሔር لألي أمونو باتو إرمياسون كم زي بلال እግዚአብሔር أبقدم داويت برهان نداويت برهان دو كبلولي فتحون كورديو خقبريو قنعنا زلو فردون كهبيو عمدري نخلهم حزب دما እግዚአብሔር نግዚአብሔር نزام نخلهم دما خدحنوميو زبل تنبيت ኤልሳ እኔ በስመ እግዚአብሔር ይወርድ እምሰማይ ወያንሰሱ ውስተ መስያጣተ ደቂቀ እስራኤል ወይምህሮሙ ጽድቀ ለሕዝብ ወይትእዘዙ ለቱ ኩሎም አሕዛብ ዘእንበለ ሕዝብ ነችር እምአብርሃም እምበአር ኤልሳውን እግዚአብሔር ከምዚ ይብለሎ ካብ ሰማይ ይወርድዩ ምድር ድማ ከመላለስዩ ንደቂቀ እስራኤል ድማ ከምህሮም ሐቅ ከምህሮም እዩ ነቱ ሕዝቡን نتزون كلهم نساتمون كإزازلو يوم تم كلهم أحزابون كلو كإزازلو يو زبل تزاربا وناهو ميبي اسم እግዚአብሔር يمص بأرأي آية ولبسو كما لبسيه እግዚአብሔር بأرأي نعي بزمسل كمص لبسون كم لبسو غير خمصيلون نبي ناهون بتنوي تناغير يو إيوئيلني نبي اسمرئيك ولا تدنقل منبرو لأግዚአብሔር ويئتي تلهب كما أسات وتسألكو وبأنتي أهالة لشروع وأبيلو منو إيتي ذاتي وأبيلن ذاتي إيتي دنقل منبرو لأግዚአብሔር هريت أمولد أدام وواتي دهنو أحزاب سوران وإيتي ردئت وصوان لازعامنا باتي إيوئيلون بتنويت لأግዚአብሔር تملكتكو ورأخم ولو منبر ناي እግዚአብሔር ዝኾነት ድንግል ተመልከትኩ እዚ አመን ያለን ችሩቤለን ተሓተትኩ ንስድማ ንሳት ድንግል መሕደሪት መንበር ናይ እግዚአብሔር ሕሪት ምርስት ያ ካብ ደቃ አዳም ኣብ አድማ ድማ ክድሕኒኦም ህዝቢ ኩሎም ረድኤት ውን ኸነሎም ይበለናኒ ዳዊትኒ ይቤ በመዝሙር እግዚአብሔር ይቤለኒ ወልዴ አንተ ወአነ የውም ወለድኩከ ሰአለምኔ ወበከ አሕዛብ ለርስትከ ወምክናኒ ከኒ እስከ አጥናፈ ምድር ወካዕበ ይቤ ምስሌከ ቀዳማዊ በዕለተ ኃይል ወለድኩከ እምከርስ እምቅድመ ከውከበ ጽባሕ መሐለ እግዚአብሔር ወይኔስ አንተ ካህኑ ለዓለም በከመ ሲመቱ ለመልከ ጼዴቅ ዳዊት ውን ኣብ መዝሙር 2 መዝሙር 110 እዚአቶም በትንቢት ተናገሩ አነ ሎም ወደይኻ አነ ሎም ወለድኩኻ ለምን ከበካ የነርስትኻ ህዛብ ኩሎም መንግስትኻውን እስከ አጥናፈ ምድሪ እስከ አጫፍ ምድሪ ኸውን ይሉ ሃሊ ድማ ቀዳማዊ ምሳኻ ቀዳማዊ ቀዲመ ድማ ቀድምኮ ከብ ጽባሕ ወሊደካ ኢሉ እግዚአብሔር ተዛረበ መሐለ ድማ ነዳዊት خمزي كبل محل دم እግዚአብሔር أي الناس حنو نسخان إذا العالم كهاني خا خمل كتيرك هون السماتي لو خم تزاربا وبكما تركب بيزاي إسحاق بق أمهتون جندا سابق وبكما وهزة ما أمهتون كوك بوستجدام لإسرائيل وبكما سرت أثبت رأرون يبست وفريت وبكما وهزة ما من سك أرج هتوم واستأدس ومسوان بار ن يسحاق بيزاي إسحاق خوينو
بتسابق تأشير زمات سبقية أو كوخي زفلفلة ماي إسرائيل ونزر ويوم بترأرون ون لملي ما زترخبت له فرون زفريت له كم من جاء أدقون زفسسة ماي ناي سامسون زيهم كلهم ناي لدت قويتها خابدن قل مريم سولدلم سالي أيوم وكما ندت إسات وستأتساباتوس وإيات كما هو إياو آياء إسات ملكوت لدنقل أفتا إتساباتوس ناي سينا زنبرتون حاوي نبلبال نها ملمالا خيك أتسالو استرخبت لملمتي قوصلي كم آدمان دنقل مريم كيك أتسالا ملكوت كابات وليد إيو مسكانا نكزي أبيهر ولدت سبحات وسجد وكبر وأكوتيت مثل أبوه هير ومنفس قدوس محيوي زوري مثله العالم عالم آمين نو سجدت كبري مسجانا مسبوء مس منفس قدوس ون يخون زر العالم آمين سلام للدتك أجزاء مهرات وسهل لا إلى كل فترة ولا إلى إسرائيل إن زيد فيه عفية بصير كزنتو بقال لهيروتك أكوتيت يعوس بقال لمن قستك سبحات يب سلام للدتك ساعة ملكوت بلاعي لم تأز أنت إيتوي سبحات للدتك زنتو هاوي أستري بوينما هليت أنت يقدوها جزائي تكوز يتفسح وهموم يتئي نجست سواو عرب قادا يمتصو بحسيس ويابو عمها نجست دسيات وترسيس ذات بيت كات بأنت كريستوس هذا ولدت دنجل ناس نا داويت نقول سبحات الآب والابن والمنفس قدوس إزيني وزلفني والعالم عالم آمين